آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما والحقني بالصالحين. سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. بزرگان محترم، حاضرین مجلس، طلباء عزیز، حضرات علماء کرام، اساتذہ کرام، مکینس شریسی یا بابرکت مجلس میں شریک، اور سن محترم برادر خواجہ حاجی عبدالقیوم بیدار صاحب وختر نیک اختر تمن ہم نکاح صاحب جی، اور نکاح جس سنت اسلام عظیم فرما اور یہ فرما جناب رسول پاک وضاحت سان ان نکاح من سنتی نکاح سے میں ہوں اکیاز فرمو بزائر سے اسی حدیث پاک پران سرسری طور اور گزران سے اسی پہلے، لیکن اگر اس آت گہرائی مز گسو اس میں کیا پیغام دے تو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو کہ زمان اس میں اس بکل ہم تصور یہ کہ نکاح کرن سچ انسان روحنی طور وریا پات گسا اور تمیشن خدای سن قرب خدای سن تعلق تم پایوک تم درجوک حاصل گسان کی یوتا نکاح تراؤن سر گیسے یو ساک مذہبی حل کر من تصور یا عیسائیت اس مجھے رہبانیت پیو نہ ہو تو جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم اس دین پیش کو خدای سن طرف یو اس حقیقتا رحمت یا قرآن انہوں وما ارسلناک الا رحمتا للعالمین رحمت بنیت آئی جناب رسول پاک اور تمہوں کو آت معاملہ سمجھ کیا اس رحمت واجن رہ بری کہ یس کہن حضراتن یا مذہبی حلقن مجھے تصور اوس کہ نصر نکاح چھن کارون کی اگر خدا اس قرب چھ ضرورت اگر خدا اس نزدیک چھ گسن تل سے نکاح نیچ بچن یہ فراڈ ہے یہ جھوٹ ہے اور بلکہ معاملہ سے آت برعکس کہ جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو یم انسان نکاح کور تم کور پنن نصف دین محفوظ مشروط دنوین چیزن پر کریو تی گور اک نظریہ چھ بنا کہ نکاح کرنے سے چیز خدا اس دور گسا اس چھ پر دنیا کی لوگ اس میں پھسا اس چھ رہکا خدا اس نزدیک گسے مگر ات برعکس جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم ہیچناونا نکاح کریو کیا سے نکاح سے چھوٹی یوتا قرب کرا یوتا نزدیکی کرا اللہ تعالی سن حاصل کہ نصف ایمان سے تو کیا گسا سبحان اللہ اس تعلیم جناب رسول پاک تو یہ اچھی پس منظر اس میں ہے ان نکاح من سنتی یہ حدیث مبارک سمجھ کہ تم ساتھ اس مذہبی حلقن میں اور زیادتی آکے ہوئے سکتا ہے انہیں تانچے کہ من حلقاً مجھے چیز تم سمجھے انہا سا اگر اس خدا اس نزدیک کے لئے شاید نکاح تراؤ نا حضور فرمانا گر بسائیو بچ پہلیو خاندر کریو اور امسد گشونوں تے خدا اس نے دور ہے بلکہ اللہ تعالیٰ نزدیک ہے چنانچہ اسلام اس منشاہ اگر کان شخص تنہائی اختیار کری کوئی کوہس گرد منزگیسی عبادت کرنے خطر اور بیاک انسان چھ گھر گرستی پکنا ہاں گھرے لو معاملہ چلا ہاں اور اللہ تعالیٰ اس خوشی زندگی گزارا ہاں یہ اس سے بہت آگے نکل جائے تو یہ مگر یہ نکاح یہ عظیم عمل یہ عظیم عمل جس انجام انبیاء علیہ السلام سنت انبیاء علیہ السلام کی نکاح اور حضور پاک صلی اللہ علیہ وسلم سنت چھ نکاح صحابہ کبارن ہم طریق چھ نکاح اولیاء کاملن ہم طریق چھ نکاح اکثر حضراتوں کو نکاح مگر یہ نکاح یوسف اس عظیم عبادت چیز سنت یہ کت کن چاہے اس کا ات متعلق چی ہدایات ات متعلق چی یہ حضی اسی رہبری تت متعلق چاہے زندگی گزارن تت متعلق چاہے اس پاکنی ضرورت تو گرنک چیز تو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو
ییلی سے نکاح کرنچ کوشش کرو یم سات نکاح متعلق تلاش کرو اس کمن چیزن ہن خیال چھو عموماً چھ من موضوعات پر کتھ گسان کی توے چھ ضرورت باسان کی من چیزن یمن وسناون اور پتہ لگے سے گورنک چیز دین اس من سگو نیت کان تے عمل کرو تک من چھ ضروری اس گس نیت آسن اور صالح نیت نیت بڑا اہم چیز یاد گستاون اسلامی تعلیم چھ یہ حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد چھ اگر بظاہر لکٹ عمل آش لیکن نیت آش درست تو یہ عمل چھ اللہ تعالیٰ نزدیک واریا تھود مقام تھا اور اگر بظاہر بڑ عمل آش مگر نیت آش نہ صحیح اللہ کے نزدیک اس کی کوئی حیثیت نہیں چنانچہ قرآن چھ گواہی دیوان یم سات سیدنا ابراہیم خلیل اللہ علیہ نبی علیہ السلام سیدنا اسماعیل ذبیح اللہ علیہ نبی علیہ السلام عظیم پیغمبر اک عظیم کام چھ انجام دیوان سو کیا چھ خانے کعبش تعمیر قرآن پاک ونا وی زرفا ابراہیم القواعد من البیت و اسماعیل سو وقت کریو یاد یہ ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام اس بیت اللہ شریف چھ بنیاد کھڑا کران اس بڑ عمل اس مگر زی پٹ کیا اس ربنا تقبل منا انك انت السميع العليم اي سامع ربا يعمل كرسان طرف يعني دلس منش مول پتھرن یہ جذب کہ یہ عمل کس اللہ تعالی کیا کروں یتان نے عمل میں رضا الہی آج پیش نظر سو عمل سن کام ویلیو تھا وان حدیث پاک اس میں واضح عمل کہ روز قیامتی اک عالمان اک شہیدان اک سقیان یمن انسان گڑ گڑ حساب گیس ات مز اک عالم آس شہید آس سخی آس تو اللہ رب العزت پائی من ترنوے پنی نعمت یاد عالم اس من مٹت میں سے علم سے کیا کر شہید اس من مٹت میں سے صحت جوانی سے کیا کر اور سخی اس من سے میں مال تو دولت سے کیا کر ام ترنوے کرن پن خدمات پن کار کردگی بیان عالم من محض بنائی مدرس محض اس کتاب محض کرواز محض کر تبلیغ وغیرہ وغیرہ شہید ونی محض کر جانی عزیز چانی وچ مز قربان سخی ون محض کر واریا واریا اللہ تعالیٰ سے وچ مز اخراجات اور محض کر سب سے دورا وغیرہ وغیرہ ابو سے سوال دروخ چنانچہ اللہ رب العزت بوز ہنس کا فرمایا تو غلط ونا تو کرے امکان مگر نیت اس نے رضا حضرت اللہ نیت اس تے دنیا میں کس بابا گس گس میں کس تیری گس میں کس گس لہذا حکم یہ دین کہ ان کو منہ کے بل گھسیٹ کر جہنم میں ڈال عالم سن علم شہید سن شہادت سخی سن سخاوت سوری گوزائے وجہ کیا نیت سن صحیح نیت کے ساتھ ہر معاملے میں رضا حضرت لہذا یہ لسے نکاح قدم تلو تم ساتھ کس نیت آسن رضا حضرت اور بے کس آسن نیت ایک اس عملی میں سے کو اس واجہ نیت کے اکبر بڑ مسئلہ اس مسلمان مان اس نیت ہی کران کی حالانکہ اس ہے کو کسا نیت کے نیت کو مان دماغ کی بزرگ ہے مجھے اک شخص مکان بنا ایم تھو دور مسجد پاک سائڈ اس دور ہی کھلے دی تو نے کیا اسی دور تھا تو نے تھے کہا دوست تو کیا تو نے ہوا وغیرہ تو بس پتہ اسی بند ہوا ہی ہوا کچھ روپے نہ تو کر نیت اپوے بوز کو مسجد پاک کو واضح تقریب کے اذان تھے ایم سے ملی تھے اجرو تو نیت کس پر تھا ان دوست نکاس میں سے نیت تھا ان اس سنت رسول پاک کچھ نیت کراں کی سنت بعد کچھ اس نیت کران رضا حضرت کچھ اس نیت کران کہ اللہ رب العزت کہہ رہے سے اولاد صالح عطا شکرن با اللہ تعالیٰ سے مرضی پر کروان کچھ اس نیت کران کہ اللہ تبارک و تعالیٰ دی میں ان سے توفیق وہ بچا پن پان کی گناہ نش اور پن گوشت بنا ان بچا ان کیا کر کچھ اس نیت کران کہ بکر یہ رزق حلال تلاش پن نکھت پن اہل عیال خطر ان سے اللہ تعالیٰ رضی گس اور میں نے عجب صحاب اس میں نظام گس ان سارے نیت ہیں کوئی اس کے گڑ نک مرحل نیت دیم مرحل چھ پتہ رشت تھاند
تو رشتہ ثانس متعلق تجد بعض ہدایات جناب رسول پاک کیا فرمو فرموکتن کہو المرات لمالیہا ولی جمالیہا ولی دینیہا ولی حسبیہا فذکر بذات الدین کہ کن خاتون سچی ماں نکاح کرن مال موجود حسن جمال موجود خاندان موجود یا دین موجود فرموکتی کسو کامیاب دین رکش یعنی مسلمان اندر ہدایت جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ تون فرسٹ پریفرنس اور پہلی ترجیح کیا کسی حاصل ہاں اگر پر دین سید خاندان تے رہے دین سید پر مال تے آئیسے دین سید پر خوبصورتی تے آئیسے تو نور نہ لانو لیکن بنیاد بنائیو تو دین اور ہم ساتھ اس دین بنیاد بناو تو یہ شو واریاں مسائل گسن سن چنانچہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک زندگی میں چھ یا اس واضح گسن سیرت طیبہ پریت کہ تج اوز بنیاد دین پاس لہذا یہ چاہ ہدایت کہ دین کی بنیاد اس پر کریو رشت اور یہ چاہ ہم حدیث پاک رسمان کہ یم سات تو اذا اتاکم من ترزون دینو یہ تو نہیں انسان یہ رشتہ ہے یم سے اس دین اس متعلق بھی مطمئن تھے فرمو تو کی کریو رشتہ قبول والا تفعلوا تكن فتنه في الارض وفساد عريض اگر نہ تو یہ کریو کہ گسو روئے زمین اس پر فتنہ فساد برپا کیا رشتہ ٹھکراؤں مناسب رشتہ یہ اللہ کی نعمت کو ٹھکرانے کے برابر اس سے منع کیا ہے جناب رسول پاک اتش اسلائے نام پچ تریم مرحلی وہاں سے نکاح کرن لو کت کرو کت کن کرو اگر گرس میں نکاح کرو یہ گیس مگر اجدت ہدایت جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم ابو داؤد شریف میں حدیث موجود کہ اعلنوا هذا النكاح واجعلوه في المساجد یہ نکاح کرو اعلان اور کوشش کر حسن تو کہ نکاح کج گسن مسجد یہ فرمو جناب رسول پاک تو گویا کہ نکاح مسجد میں کرن اش منشا اور اش مرضی اور اش یہ پسند جناب رسول پاک اس گسن نکاح کر مسجد میں اور مسجد میں نکاح میں بڑی برکات بیان میں تفصیل کے زیادہ عرض کر کے خلاص بن بکے ہر مسجد سے پور عالم میں مسجد سے تم کھانے کا اپچ شاہ یتن گلی سے آسان شاخ لنج اتے کنچ برانچز اتے کنچ یم تمام مساجد کھانے کا ابتشا اور کھانے کا بھی خصوصیت تو اس پتہ کلچ خصوصیت چی شاخن مز آسان دون کلچ شاخن مز تے آسان دون تیل کلچ شاخن مز تے آسان کھانے کا بھی اس متعلق کیا فرما اللہ تعالی مبارکم وہدا للعالمین اس باعث برکت باعث ہدایت تمام جہان قطر امیک مطلب گو اس مسجد پاک پر شروع گشے اللہ رب العزت سے تک کام میں برکت تے تراواں اور ہدایت کو سبب تے بناو لہذا مسجد ہندس نکاس مچی فوی بیش بیا چیز مسجد پاک سن ہندس تو با وضو ازو الحمدللہ بے وضو ازو نہ اور دیم چ مسجد پاک میں اس ورے تے مخلوقات آسا صالح جنات چ آسا فرشتے چ آسا ملائکۃ اللہ تم کسی مجلس میں شامل بارال دعا کرو تم کی کرن کیا حدیث پاک اس میں شیوان یم سات اس پرانش سورہ فاتحہ اور آمین چھ کرا تم سات چھ ملائک کے اسے آمین کرا یسون آمین ملائکن سے رلیاو گفرت لہو ما تقدم تم سے سابقہ گناہ چھ اللہ تعالیٰ کیا کرا ملائکن ہون آمین تم سال کتا سے شیشن کی برکت نصیب بیش بیاب چیز اگر اس گرس میں نکاح کرو گرس میں نکاح سمان حکو کس مقصود حضرات بلائی تمہیں حکن طور ایسے بیاب حکن ایسے کی بن بلائی مہمان کت کرنی مگر اللہ تعالیٰ سن گرشی مسجد آسان یہاں کوئی بھی آ سکتا ہے شامل ہو سکتا ہے دین کی بات سن سکتا ہے ہو سکتا ہے تم آسے پڑھنی جائے کہاں غلط پلان بنو بکر کن کر کاندر بکر کن نکاح اور ساو اجبوزن دین اشکات اس کی جو ہے دل کی دنیا ہی بدل جائے گی اور تم سن خیالات گسن کیا تبدیل یہ بھی اس کا فائدہ ہو سکتا ہے لہذا ام موجود گشی پریفرنس دے کوشش گس کریں کہ اس پرو نکاح کتے سری کرو انشاءاللہ تعالیٰ بکر ام پچ پت بیا اس مرحل وار پگا پچ مسئلہ کہ ام پت کیا کرو اب چیز کے واضح تھا ان ذہن سے مت کہ دعوت مجلس سے نکاح گئے کہتے ہیں مسجد پاک اس میں ام پت سے دعوت دعوت کہتے ہیں عموماً سے اسے کوئی مرد سے دعوت کھیا گوبر مرد سے دعوت کھیا مگر یاد گئے تھا ان شرعی مزاج شریعت مزاج چی کہ دعوت سے کھینا اصلی کہتے گوبر مرد کیاز یس یہ کور مول علماء چھ لیکھان یس یہ کور مول چھ اس چھ پنن لخت جگر حوال کران کرس
اور فرمان چھ دعوت چھ شوبا دعوت چھ شوبا کر یل خوشی ہن ماحول آس اور یم سات غم زد آس کان تمس ون چھ کر چھ کر دعوت یا چھ بات نہیں تو پرست کس کوئل مولس تم سات کوئل ودا چھ کران اس کے دل پر کیا گزر پے اس تمش اتم چھ اسان یہ رسم اس کول مس اور آج یہ مس حوال کران اللہ تعالی سن حکم اس پر یہ تو نظام کائنات ایسے چلا سان ماج تے آئی تلے آئی است جس کنا دماغ کیسے سچ وہ یہ جی ایک شعر ان من مت ال لختے جگر اے میرے ماہ پارے اے بیٹی میرے دل کے روشن ستارے درارے دل و جان مادر پدر تو سکون جگر اور نور بسر تو بچپنا جدا تجھ کو کرنا گوارا نہیں ہے مگر حکم قدرت میں چارہ نہیں یہ آسان جذبات امس مورس تو اگر امس گسیو تھی پت دیو تھی نظر من کیا آسان بیتا بہت عجیب حال ہوتا ہے اس کے بغیر گھر جو ہے سونا سا لگتا ہے ویرانہ سا لگتا ہے کل تک اس کی باتیں اور اس کی جو ہے کیا کہتے ہیں حرکات سکنات ہم دیکھتے تھے آج ہم سے اچانک چلی گئی اللہ تعالیٰ سے ان تمام کوئل بن گرمت آباد لیکن بارہ ہر کوئل مجلس پر چی وقت گزرا لہذا شن شریعت مناسب سمجھا کہ اس سے دعوت آپ کھائیں بلکہ دعوت وہ کھلائے گا جس کا گھر اللہ نے بسایا جس کا گھر اللہ نے بس ہاں اس کا ایک نیا فرد آیا اس کے گھر میں خوشیاں آئی ہیں وہ آپ کو دعوت کر اتنی شبانا دعوت ہے کہ جس پان جناب محمد رسول اور حضور عدی سے بڑھ سادگی سا سارے خود عظیم شان دعوت دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام المومنین حضرت زینب بنت جحش رضی اللہ عنہ سے نس یہ نکاح پہ اور چونکہ اہم نکاح اس گمن آسمان اس پہ حضور فرمو صلی اللہ علیہ وسلم تو تمہارا فخر تھی کران کہ میون نکاح کو کہتے آسمان قرآن اس میں شام لہذا تمہن ہندس موقع پہ دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت صاحب سے فرما ماز تو سود کر دعوت ماز کر باقی نماز کو ہے سادگی سان بلکہ حضرت ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ یہ خیبر کے من سے خیبر کے موقع پر نکاح ہو تک گئی تھا سادگی سان دعوت حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمایا صاحب صاحب انہیں سے مستی کی شے کوش ان خزر کوش ان سر کوش ان کے دور کوش ان سامنے پھول جس کے پاس جو اویلیبل تھا تو دسترخوان فرمایا کیو کیو دعوت یہ کو میں طرف سے دعوت ہے ایسی بھی دعوت ہوئی ہے یعنی حضور پاک صلی اللہ علیہ وسلم کو چت اک نمون کریم اور اچھی چیز یاد تھا ذہنس من کن سا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم غریب تم غریب مگر اختیاری تم مجبور غریب بننے پہ چنانچہ مکہ مکرمہ من رسول پاک صلی اللہ علیہ وسلم احادیث میں موجود ہے مکہ شریف من رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں مدینہ پاک ہجرت کی کر خدا سن طرف فرمان اگر تھی یہ بوڑھ پہاڑ بنا بن سن اور تہس ملکیت مجھ دن اگر رسول پاک صلی اللہ علیہ وسلم کیا سے منظور یہ آج اس سمجھا سے نہ فخر کا اتنا خرچہ ہوا یہ ہوا وہ ہوا تیل جہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکیس اکیس سال رس ٹن واد سن اکیس اکیس سال رس جہاں ٹن واد سن اچھنا آنا سخت پیر کھنس بیت خدا سن کر رہا ستت ساس پیر کھان بیت کوئی مسئلہ لیکن وہ مثال آپ نے قائم نہیں فرمائے آپ نے اللہ سے عرض کیا ہے اللہ مجھے یہ پسند ہے میں ایک دن کھاؤں گا تو شکر کروں گا ایک دن بھوکا رہ کر کیا کروں گا صبر کروں گا یہ طریقہ تھا جناب رسول پاک تو ایک اخ معاشرتی مسئلہ بچھ ہر جائے عرض کرا یہ تحریک چلا سو کیا چھ کہ اگر اس یسان سے پن معاشر پن سوسائٹی جرائم نش گنہ نش بے حیا نش پاک کر اس کا طریقہ یہ نہیں ہم تقریریں کریں گے تشویش کا اظہار کریں گے نہیں اس کا آسان اور بہترین طریقہ عملی قدم ہے وہ یہ ہے کہ ہم نکاح کو عام کریں نکاح کو آسان بنائیں یوتا نکاح آسان گس تیوتا گس نکاح کیا آج پوچھو تو کنس اے دچ گوت من نکاح چھ وہ چھ کیا نکاح کرا وسائی لے نہ چھ کیا چھ یوتا کیا چھ نکاح بنا مشکل ہے یوتا چھ مخار چھ یوتا چھ مخار بڑا مسئلہ بنا دیا ہم نے یوتا نکاح آسان گس تیوتا گس نکاح عام یوتا نکاح عام گس تیوتا گس انشاءاللہ معاشر سون پاک باز اور خرابی تے گندگی اور بے حیائی ہن کلا کما گئے تو سان تقریر ہو سکے اور سان تشویشا سے اس کو دیتی ہے یہ اس کا عملی ثبوت ہے تو فرمو جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم ان اعظم النکاح برکتا ایسر مونا بے شک اس نکاح میں زیادہ سے زیادہ برکت اللہ ڈالے گا جس میں کم سے کم خرچہ کیا جائے گا بے مجھو سمجھا زیادہ خرچ سہت ہے کہ نکاح کامیاب کیسے نہیں کامیاب نکاح وہ ہے جس میں خرچہ کیا ہو یہ راہ عمل کا اور
یم اس اکھ خاندر چھ کران یوتا ہیوی اس اگر اس یسو پتہ نہیں کتھ کور حرکت کس میں کیا نہ کر تمی من ہے کوئی بچائے کس کور مل سکو اس مدد تے ملت کی بہت ساری بیٹیاں آباد ہو جائیں لہذا کن چھ توجہ کرنے ضرورت ایک سرگتا ہوا مسئلہ ہے بچوانا بار بار یہ چیز کہ کنو شرط چوشی تس پنشی تس میں کور میں اخبار اس من تم ساتھ اس لکھت سرنگر ٹائم میوزک ایڈیٹرن ایڈیٹوریل اس من تم ساتھ میں نے خود پڑھا ہے تس لکھت کشیر من شتر ساس تمن کورن ہنس تعداد یم اوور ایج گئی تمن کور من خاندر آج گو زساس تریو آج ایسے سے تعداد بڑے مشکل کم آج گو یہ ایک مسئلہ ہے معاشرے کا سلگتا ہوا مسئلہ اس کو ہمیں حل کرنا ضروری ہے اگر نہیں سات کن سنے معاشرہ خراب ہو جائے لہذا شاید کن توجہ کرنا صورت یہ ہے کہ اش پن نکاح مسجدن میں کریں اور سادگی سان کریں تاکہ نکاح گس بھریا عام اور نکاح گس عام اور بے حیائیوں کا قلع کم ہو جائے گا انشاءاللہ اللہ کے فضل کرم آج کن توجہ دینی ضرورت اہم علاوہ چھو مہر مہر کچھ ایک مسئلہ مہر چھ شرعن فرض اتن فرض ادا کرن اتن چھ مہر ادا کرن تی فرض قرآن چھو نا واتوہن اجورہن فریضہ اون اجر اون یہ مہر کریو ادا فرض سمجھ اتن تی فرض چھو ادا کرن مسئلہ چھ لکھت کتابن من کہ یتھی کان شخص گزرے امسل پراپرٹی گسن تو تائن تقسیم یوتان نے ام سن حقوق کرو گوڑ کیا پراپرٹی کے تقسیم پت گوڑی ام سن قرض ادا کر اور تچی لکھت واضح کہ قرضس منش اولین قرض اگر ام اس خاندار نے ان مارچ بوکی گوڑ سے سو ادا اشن کی وزیج گرد کے مسئلہ اتنا اہم مسئلہ ہے لہذا یوتا اللہ تبارک و تعالی توفیق دی گوڑ گشی مار ادا کرن فوری طور اور اگر تھاون پہ تو جتنا جلدی ممکن اس کو ادا کرنے کی کوشش کر بات ہو نہ جو رہو نہ فرید اس ماشاءاللہ یہ جو بچی بشرا یہ جو عبد القیوم بیدار صاحب ہیں نام سے نکاح سودا ایم اس اللہ تعالی نے یہ جان اس میں جذب تر ہو گیا سنا میرے مہار اسن بالکل برائے نہ ہوئی یعنی یازل نہ کے برابر آخر روپے پر یہ کہہ رہے ہیں پر اکھر تے کہہ رہے ہیں لیکن ملج پتا کیونکہ بیدار صاحب سے تعلقات موجود میں اتنا شرعن چھ کا بنو شریعت کا ضبط کہ 10 درہم کم چھ شریعت مار مانا کہ یوسی ونا شیشن کا حدس من واتا لہذا اس اضاف کرن کا ضرورت اموز پنی طور ونمت کے مگر چونکہ من شرعن چھ چونکہ سری مسلمان شریعت اس پابن لہذا پتا آب مہر تے میں حساب مقرر سی ون انشاءاللہ تعالی لیکن کہ تو یو سم اس جلد میں اس سائن یا جی بچی اللہ تعالی کہنے سے جذب میں برکت ہم اس دنیا دی جذب کنا یس کے نز اخراجات فضولیات سے گسان ہم نہیں گسو اس کیا مت پتون شریعت نہ اٹینشن دے کہ تو انت کرن ضروری تو وہ کرنا پڑا یعنی یہ گس آسن مہرس متعلق شریعت وانا یہ تا لڑکس گنجائش آسی بسہولت سے ایک دیت اتنا ہی اس پر بار رکھنا چاہیے اس سے زیادہ بار طبیعت باغ و بہار طبیعت مالک تو تھی لکٹ مولی صاحب برو کال بوزمت برو تھوان مہرس مز کیا تھوان مئی اڑجہ تیس مئی اڑجہ کلو مئی اڑجن کیا دن تک بڑی فلسف پہ کن یہ کہ اگر سہ خدا دین نجات جدائی گھس یا یہ سوچ کی لڑکہ امس یہ رکاوٹ یہ کیا مئی اڑجہ کتنے بہت رٹن موت تس کر کیا بیس پہ کلو جہالت یہ کیا اتنی چیز چل اچھا اتھے کن آز تہ جہالت تھی ون سی یوز دار آز سے جہالت مے وائن جائن اللہ تعالیٰ کر تمام گھروں من اتحاد اتفاق پود ودائیگی اور مستقریم تھی وہ چیزوں بچے کن جائن وچ میں لڑکی جدائیگی گسان پتہ ونا بچی مس روٹ مہرس من بچ مے روٹ مہرس من کیا اس گھس تھا یاد بچ مال کی مار خاطر سے مال آسن کیا سو پرن جہالت یہ نو جہالت یہ بھی نہیں ہے مار گھس کی مال آسن یہ شریعت لازم کرا دوں اور کم سے کم
میکزیمم کور نہ شریعت مقرر کی میکزیمم کرے حضرت عمر فاروق رضی اللہ عنہ کوشش تمو کریا کہ بسکر میکزیمم بسکر مہر متعین اکھ بڑن گئے کھڑا تو نچ کی ٹھنڈا تم ساتھ اس خواتین شان خواتین کا تم ساتھ اس خواتین قرآن پر نظر عمر فاروق رضی اللہ عنہ خلیفۃ المسلمین دبا لوکو لوگ مہرجا تاون لہذا بکرو اکھ کیا قدغن بسکر مار مقرر خاتون چکن کر مقرر خدا کو مقرر چکو چوک مقرر کرم دس خدا کیا کر مقرر دولت قرآن سے ونا و آتے تم اہدا ہن کن تارا اگر سو تو ایک خزانہ نہیں خزانہ آسمان کنج دیت میں ہاں پت گے سے جدائی کی فلا تا خزو من شیع تو شن واپس رکھنے سے اجازت کی خدا سے ونا خزان تو چکو چوک کم کرنے گا حضرت میرے فاروق اندر دولت کل الناس عالم من عمر حتی العجائز سرش عمر کو زیادہ جانا حالانکہ بجنی تھی زیادہ جانا تم سات چ بجنی تھی آس قرآن اس پر کیا تھا تو میکزیمم کون شریعت مقرر لیکن منیمم کون مقرر کہ دا درہم کم درہم یو ہے یو درہم میں کی عجب بلکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وقت دیا اور یاد گیس تھا ان زہد درہم اگر کس نشہ ساسا تم اسو زکاة فرض گسا تم اس کیا گسا دا درہم چھو یعنی میں تو تھی زکاة کی نصاب درہم ہے سچ کم سے کم منیمم مہر شریعت المقرر اور زیادہ سے کم البتہ پسندیدہ کیا ہے مہر فاطمی اس مقرر کو جناب رسول اللہ پانچ ہزار درہم سو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پسندیدہ تمام ازواج مطہرات اور حضرت فاطمہ الزہرا اس کے ساتھ اک کلو ستھ ہتھ پنچا گرام چون اک کلو ستھ ہتھ پنچا گرام کیا اس کے ساتھ مہر فاطمی اس پسندیدہ بارہ مارس متعلق اس مارس کا تو یمس بچی ہن جذب ہوشی کہ یس وکینس واریا زیاد فضولیات گسا اس سے بسکر پنی طور آپ تے کوشش ہے ہم کر ہمیں جل اللہ تعالیٰ نے پنی نہیں تو کیا لیکن اس منس کے نشاران پتن اگر سے کرے تاک پر پروس ماشاءاللہ پاور اللہ تعالیٰ کرنے کے روپر کا بارال میں کہتے ہیں بنیے دی چیز مارس یہ انسان اس نکھو پروگرام بناو وہ چیز نکھش اہمیت فضیلت یہ سنت انبیاء اور خصوصا سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لیسے قدم تلو گر کرو نیت درست اور تمپت کرو رشتہ تلاش کرنے سے دین دے جو ہم خیال تھا ہو پتہ ال مجلس سے نکاح کے سکس مسجد پاکس میں بچ دعوت اصلی کم سے کرجے دعوت ولیمہ گور مولس ہاں پچ مرحلی ہاں بچ انن دن زندگی اس نے رو خدا ایسا ہوا چیز کے نا پھر یہ دو ہیں ان کو کیسے دینا آج کیا ان کو قرآن کے ساتھ گائیڈ لائن مختصر اور کیسی گائیڈ لائن جی تمام سے دریا نہ کون سمندر کرو کیا پیالس میں جمع دریا کو کو زمین سمندر کو قرآن ون ہن لباس لکم وانتم لباس کہ وہ عورتیں تمہارا لباس ہیں اور تم ان کا لباس کیا مطلب لباس بنی تھرو جو لباس اس خصوصیت علماء فرماوا کیا لباس ایسا انسان استائل بالکل کیا لگے انڈر شرٹ ہاں قمیض لباس چسپان چپکے مرد خاتون پانون کیا ان کے معاملات آپس میں حل ہو جائے آپس میں حل ہو جائے جناب جی رسول پاک صلی اللہ علیہ وسلم آج بیک وقت نو ازواج متحرات تاریخ مشا کا مثال کہ تمہن کو پنے جبرس مسکان حل کرنے خاطر خود انہوں نے مسائل حل کیے انہوں نے امت کو یہ درس دیا کہ تو چھو زیادہ کو زیادہ چور زنان تھا اس سے زیادہ نہیں میں آج بیک وقت آسا میں نے حرمت مس کرتا نو ازواج لیکن کبھی نوبت نہیں آئی کہ دوسرے کو لانا پڑ لہٰذا امتی ہو تم بھی درس یاد رکھو کہ اپنے مسائل آپس میں کیا کر لو میاں بیوی حل کر لو ذرا ان لباس چھو ان سے لباس لباس کی طرح قریب رہو اپنے مسائل کو حل کر اور بچو سیاح جی کونی شرط جنم کے پیچن کو دار القضاء سے واپس جگڑ گرے لو کرے لو ان چیز کو ہم نے دیکھا بسا اوقات کن ساتھ یل ابتدا سی من بچن دو نادنی گئی اور تری مشن زنگ سنی تم پچن یہ تری ہم زنگ سال سال نبر نیران ہم نے یہ بھی دیکھا کہ پچن ہم کوشش کرا اور ہم چھ پانگ من پیچپ دی کرا ہم چھ دبان کی نپٹا ہو مگر پچن ہم پچن ان کے ہاتھ سے معاملہ کیا نکتا تو ہم نے قرآن گوڑے کیا ہن لباس لکم وانتم لباس بند کر رہا اور دین چیز لباس شوب آسا لباس زینت آسا لباس زینت آسا ایک نادان ایک عالم دین
مولي صاحب مےٚ باسان نیچر چھُ ونان انسان گژھِ نژنُے آسُن کیٛاہ ونان نیچر چھُ ونان انسان گژھِ آسُن کیٛاہ دِلس کیٛازِ سر دِلس انسان چھِنہٕ اورٕ یِوان لیکھنونٕے ماجہِ ہِنٛدِ سِکمہٕ چھِ یِوان لیکھنونٕے یہِ کیٛازِ پتہٕ بات لاگان یہِ چھِ کیٛاہ یہِ چھِ نیچرس خِلاف مولوی صٲب تہِ اوس حٲضِر جواب دوٚپُن اگر یِہے اصوٗل چھِ تیٚلہِ چھِنا صلاح یِم دۄیہِ تٕرٛہ گنٛگ چھِ تہٕ تھٲیمٕتۍ پٲسَس منٛز ژٕ رَٹھ تہٕ دُکُرُم سٲری ژھٕنہٕ کیٛاہ تُہۍ کیٛازِ مےٚ کیٛازِ کوٚر تۄہہِ دوٚپمَس اَہن سا ییٚلہِ نیچر چھُ یُس ژٕ اور آکھ تیُتھُے گژھن روزُن دَنٛدٕ ٲسۍ سۭتۍ دَنٛدایہِ کوٚتُس پَتھ کٔرنَس وَجہ دوٚپمَس نہ یہِ چھی ژےٚ غلط کٔمۍ تَمہِ سبق کوٚرمُت نیچر یہِ نہ نیچر چھُ اِنسان سُنٛد حیا نیچر چھُ اِنسان سُنٛد لِباس چنانچہِ قۄرانے چھِ وَنان ییٚمہِ ساتہٕ سون سٲنۍ والدین حضرت آدم تہٕ حضرت حوا علیہ السلام تِمن گٔے سُہ لفظِش اور تِمو کھیٚو سُہ دانہٕ یَتھ نِش اللہ تعالیٰ ہن رُکٲومٕتۍ ٲسۍ قۄران کیاہ وَنان فتفار یکسِفانی علی یِوان تِم وَرقل کرنہٕ یِتھُے یِمو یہِ دانہٕ کھیٚو جنتُک لِباس گوٚو کیاہ مَگر یِمو کوٚر نہٕ ننٛگہٕ روزُن أکِس سیکنڈس گوار کیٚنٛہہ یِمو دِتۍ جنتٕکۍ یِم کُلۍ چھِ یِمن ہٕنٛدۍ پَن وَتھرن کیاہ اور یہِ لوگُکھ بطور لِباس گویا کہِ نیچر چھُ اِنسان سُنٛد فِطرت یہِ ننٛگا رہنا پسنٛد تہٕ گویا کہِ لِباس چھُ قۄرانن ووٚن مےٚ چھِ اَسہِ یہِ سَمجھان آیہِ قۄرانن ووٚن نہٕ لِباسُن لَکُن کیاہ مطلب کہِ اکھ أکۍ سُنٛد شوٗب چھُ بٔز مرد چھِ خاتوٗن خٲطرٕ شوٗب اور خاتوٗن چھِ مردس خٲطرٕ شوٗب یہِ حقیٖقت ہے کیٛازِ اگر اِنسان بغیر خاتوٗن آسہِ أمِس چھُنہٕ شوٗب کیٚنٛہہ اور اگر خاتوٗن بغیر مرد آسہِ أمِس چھُنہٕ شوٗب کیٚنٛہہ اور پَتہٕ چھِ أسۍ وٕچھان أسۍ مرد چھِ خصوٗصن وَنان أسۍ چھِ گژھان فنٛگشَنن منٛز أسۍ چھِ گژھان مُلازمتس أسۍ چھِ گژھان ڈیوٹین پٮ۪ٹھ أسۍ چھِ گژھان تِجارتہٕ خٲطرٕ وقتس پٮ۪ٹھ واتان یہِ چھِ برکت آسان یِمنٕے سانٮ۪ن کیاہ مالٮ۪ن کورٮ۪ن کیاہ یِم چھِ تھاوان سانہِ خٲطرٕ سٲری چیٖز تَیار أہٕنٛدۍ سۭتۍ چھِ اَسہِ شوٗب اگر نہٕ یِم کَرن کِہیٖنۍ اَسہِ پیٚیہِ پانے اوٹ اَنُن پانے مَنڈُن پانے ژۄچہِ کَرنہِ پانے چھَلُن چھوٚکُن ڈُوُن ڈالُن وَنَس کوٚت واتو ہے صاف آز کیازِ گٔے لیٹ ہے بہٕ حظ اوسُس آز پانے ژۄچہِ کران اَدٕ کیاہ حظ کَرٕ بہٕ حظ اوسُس واتان 10 بجے آز ووتُس بہٕ کیاہ 10 بجے کِتھ کٔنۍ واتَن یہِ اِنکار پیٖچھے رول ہوتا ہے تہٕ یہِ ہم یِم چھِ سٲنۍ شوٗب یِتھے کٔنۍ چھِ مرد کوتاہ شوٗب چھُ خاتوٗن خٲطرٕ یوٚتانۍ ییٚمِس پَنُن سرتاج اللہ تعالیٰ تھٲیِن تَمام خواتیٖن پَنٕنٮ۪ن سرتاجن سایہِ یوٚتانۍ ییٚمِس خانٛدار چھِ آسان یہِ چھِ آسان خۄد آسان کَلہٕ تُلِتھ پَکان أمِس چھِ مولانا گوٚبرا یہِ ما چھِ ضوٚرَتھ أمِس نہ حظ بَس تُہُنٛد دُعا گژھِ آسُن نظر گُزر باقٕے چھِ خۄدایَن سورُے سوٗزمُت بوے وَنان بیٚنی کیٚنٛہہ ما گژھِ نہ سورُے خۄدایَن سوٗزمُت بَس نظر گُزر ٲسۍ تھاوان باقٕے خۄدایَن سورُے بَڑٕ فخرٕ سان بَڑٕ خۄددٲری سان لیکِن اللہ تعالیٰ بَچٲیِن اگر کٲنٛسہِ وۄتھ یہِ سایہِ کَلہٕ پٮ۪ٹھ اس کے بعد گوٚو بھایی سے بھی مانٛگنے پے مجبوٗر باپ سے بھی مانٛگنے پتہ نہٕ کِس کِس سے مانٛگنے یہِ چھُنہٕ سُہ صوٗرت چھُنہٕ روزان شوٗب چھُ آسان مرد أمِس خٲطرٕ تَوے أمِس ووٚن مےٚ سردار تہٕ سرتاج آو وَنہٕ اور جِناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اگر بہٕ خاتوٗن دِمہٕ ہا اَکہِ دۄہ کوٚر صاف صُبح عرض کہِ یا رسول اللہ کیسر کِسرا باقٕے بادشاہ یِمن کران دربٲرۍ سجدٕ تُہۍ نہ تولے خٲطرٕ بَنو اللہ تعالیٰ کاینات أسۍ کیازِ کرو نہٕ تۄہہِ سجدٕ فرمووُکھ نہ خۄدایَس وَرٲے چھُنہٕ کٲنٛسہِ سجدٕ کرنَس اِجازت اگر بہٕ جٲیِز دِمہٕ ہا قرار تیٚلہِ دِمہٕ ہا بہٕ خاتوٗن خٲطرٕ جٲیِز قرار سُہ ہیٚکہِ پَنٕنِس خانٛدارَس سجدٕ تیوٗتاہ مُقام چھُ أمِس مرد سُنٛد اور فرمو جِناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہِ یُس خاتوٗن دُنیا منٛز نیرِ اَمہِ حالہٕ